داخل استاد الجيش الثالث الميداني بمحافظه السويس. تحياتي ليك زميلي العزيز كابتن تامر صقر، تحياتي لكل مشاهدي اون تايم سبورتس في كل مكان. بالتاكيد فوز هام جدا لنادي الزمالك ليحافظ على صداره الدوري بجداره هذا الموسم حتى الان، ليبتعد بعيدا عن منافسه التقليدي النادي الاهلي. اول مباراه يسعدنا ان يكون معنا مستر باتريس كارتيرون المدير الفني الفرنسي لنادي الزمالك. بالتاكيد هناك تساؤلات كتير. في البدايه عايز ارحب بمستر باتريس وعايز اقول له مبروك النهارده، الفوز مهم جدا على فريق مصر المقاصه. عايز اعرف رؤيته ايه النهارده للمباراه. بالتاكيد كانت مباراه صعبه، الزمالك نجح انه يسجل هدف في الدقائق الاولى من المباراه وقدر انه يحافظ على الثلاث نقاط حتى نهايه المباراه. Difficile, mais on a pu tenir jusqu'à la fin et ne pas encaisser. Qu'est-ce que vous en pensez de ce match? Ça nous a fait plaisir. Ça nous a fait plaisir de cette fois-ci. J'avais demandé aux joueurs d'attaquer le match très vite et de marquer le plus rapidement possible parce que je trouvais que sur nos dernières rencontres au niveau des premières mi-temps, on avait souvent du mal à marquer. On était un peu trop joueurs et pas assez tueurs. Et là, on a démarré le match très fort, on a marqué tout de suite, donc j'étais satisfait. Après, bon, on a eu cette grosse occasion juste avant la mi-temps, ça aurait été bien de marquer ce deuxième but. Ça n'a pas été le cas, mais bon, il a fallu faire preuve en deuxième mi-temps d'autres valeurs. On a eu beaucoup de solidarité, une grosse force défensive. On n'a concédé aucune occasion, je crois. Donc je suis très, très fier du secteur défensif et offensivement, on a raté trop de contre-attaques dans ce match pour le tuer. بقول طبعا هو كان طالب من اللعيبه ان احنا نبدا نهجم ونحاول نجيب جون في بدايه الماتش، في اكتر يعني في بدايه الماتش على قد ما نقدر. ان هو ما كانش راضي الفتره اللي فاتت عن ان احنا ماتشات كتيره بنخش الماتش متاخر، فلما بتجيب جون بدري بتفرق معاك. وطبعا قدرنا نحافظ لحد الاخر. الشوط الثاني من الاداء هجوميا ما كانش احسن حاجه، بس هو دفاعيا فخور جدا باللعيبه يعني بالطاقم الدفاعي كله، كل الناس اللي ورا. شايف ان احنا كنا متكاتفين ورا ورجاله ورا، قدرنا نحافظ لحد الاخر. بس هجوميا احنا في هجمات مرتده كتيره قوي كنا ممكن نروح بيها على الجون وضيعناها. عاوز اسال مستر باتريس بعد بدايه التجديد لنجوم الفريق وده بدا بزيزو والونش، بالتاكيد ده بيعمل حاله من الاستقرار داخل الفريق. بالتاكيد ليه طلبات ثانيه من مجلس الاداره لبعض اللاعبين لسرعه التجديد معاهم. Quelle autre demande vous avez du board? Quel autre joueur vous voulez qu'il reste et signe de nouveaux contrats? Pour l'instant, il y a bien sûr des négociations avec les joueurs qui peuvent être en fin de contrat la saison prochaine ou cette année, comme c'était le cas, ou des joueurs qui sont sollicités. C'est la logique du football. On a envie bien évidemment de garder quelqu'un comme Achraf Ben Sharki, comme Zizo, comme Wench. L'objectif pour le président et moi-même, c'est vraiment de stabiliser le club déjà en gardant nos meilleurs éléments. Avant de penser à se renforcer, il faut déjà être capable de garder ces éléments. Le message est en train de faire passer un message fort. En ce moment, il montre qu'il est capable de prolonger des joueurs, de donner de la stabilité au club et je le remercie pour ça. طبعا التجديد طبعا بيدي يعني روح جديده للفريق وطاقه جديده للفريق، وبيبين كمان الاستقرار اللي النادي بيدور عليه. وبرضه بيشكر يعني رئيس النادي كابتن حسين لبيب ان هو بيوضح رساله قويه ان هو يقدر يجدد اللعيبه لنجوم الفرقه خصوصا. هو طبعا يتمنى قبل ما ندور ان احنا نجيب لعيبه جديده نحافظ على اللعيبه المهمه في الفريق. فيتمنى طبعا التجديد لاشرف بن شرقي، لعيب مهم جدا في الفريق، وعشان نفضل نحافظ على الاستقرار، ان يهمه جدا الاستقرار زي ما يهم رئيس النادي كابتن حسين. بالتاكيد نادي الزمالك نادي كبير ولا يتوقف على لاعب مهما كانت نجوميته. رحيل فرجاني ساسي واحد من اللعيبه الاساسيه. بالتاكيد كابتن باتريس كارتيرون بصفته مدير فني كبير عنده رؤيه وخطه لتعويض غياب لعيب بحجم فرجاني ساسي في نادي كبير زي نادي الزمالك. ايه رؤيته وخطته لتعويض غياب فرجاني ساسي في الفتره اللي جايه؟ Bon, la stratégie pour moi elle est toute trouvée. Imam Achour est un jeune joueur extrêmement talentueux. Il me donne entièrement satisfaction. Donc déjà quand on a la chance d'avoir un jeune joueur égyptien aussi avec ce potentiel-là, je vois pas l'intérêt d'aller chercher ailleurs des joueurs qui vont pas être meilleurs que lui. Je veux dire, Imam Achour est un excellent joueur. J'ai entièrement confiance en lui. Que l'on se renforce après pour sur l'ensemble d'une saison avoir des joueurs à tous les postes, c'est important, mais aujourd'hui j'ai entièrement confiance dans Imam Achour pour nous aider match après match et monter en puissance. الاستراتيجيه واضحه وباينه. امام عاشور يعني عندك فرصه ان عندك لعيب مصري صغير لسه في السن، لسه قدامه مشوار طويل، لعيب عنده كل المقومات، لعيب موهوب جدا، لعيب قوي جدا، لعيب بيلعب في كذا مركز، وهو راضي جدا عن ادائه الفتره دي.
فيعني الموضوع باين احنا مش محتاجين، يعني مش شايف ان احنا محتاجين نجيب لعيب كبير في المركز ده، عندنا امام موجود، وطبعا محتاج تقوي الفرقه عشان تلعب على كل البطولات في كل المراكز، بس في المركز ده احنا تمام، يعني امام عاشور موجود مؤدي بشكل زي الفل تمام.